شوتي لي آسي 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 شوم موشي موشا شوتي لي آسي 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 حوشا کشیش اودا مقتل باخچه ترد رو داره حوشا کشیش اودا مقتل باخچه ترد شوتي لي آسي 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 چوب موشه موشا شوتي لي آسي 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 زد خاطر دوتن الی سربار بن بار شوتي لي آسي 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 چوب موشه موشا شوتي لي آسي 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 حوشا کشیش اودا مقتل باخچه ترت رو کشیش اودا مقتل باخچه ترد رو داره قلنده یاری قلنده رنده قلنده آسی صدمیه قلنده رنده قلنده آسی قلنده روز باش صباح بخیر سلاو ریز تماشاوان هجا امج استودیوین TRT کردیه پیش بریونه داویه هفته بدنگه که بسترانه که خوش دست بکر بینرین عزیز ایرو دمیوانین هجا استودیا مدنه اما صحبت که خوش بکن متین بارلک سترانبیش دنگ بیش متین بارلک استودیا مدیه اجمرا کلامن جهب خوشتر بیجه هر وکی دن سوان پایدار جربیل هاتیه بویا میوانن ما اجمره انسترومان که جدا لیخه کرم کن ونجی بیشتاری برنامه ببین تلفنامه 056 657 533 62 جوی نماره ون هر تم دکارن پرسن خو پیام خو جمره بشینن بشا دویمین درجی محمد امچ استانبول زانیگه استانبول هاتیه اما به بحثا هشه چکری عقلی چکری بکن دوان دمن داویده زوردستیا سیبره گلکی زیده بویه اما بشا دویمین دجی بحثا زوردستیا سیبره بکن کرم بکنم خیراتنه بدن میوانین خو پاشیم صحبت که خوش بکن
Akademisyen Metin Barlık, hum bixêr hatin, sersera serçava re hatin. Stranbêj akademisyen. Ayşegül. Hûn çawa ne mamoste? Sağbi, em başın jî vanê têm gelekî silava dibêjim ji hemû temaşewanê TRT Kurdî ra. Ev 10-12 sal heye em li ser çanda Kurdî ya devkî û vêjeya Kurdî ya devkî em li ser vî dixebitim. Her wiha xebatê xwe dînim li ser akademiyê û bi zimanekî akademîk bi çend zimanê cuda em diweşînin di nava weşanên di walên cuda cuda. Dixwazim bêjim bira xortên me, xwendewanên me, jenerasyona nû di peymetê haya wan hem bi zimanê wan hebe hem bi dîroka kûr û dewlemend hebe hem jî bi edebiyat bi vêjeya Kurdî ya devkî û ya nivîskî divê em li vê şar bin em bikarin tiştekî li ser zêde bikin me ra şerefek mezin e. İnşallah mamoste hatta hevdê sibatê jî ji bo kurmancî jî dersên hilbijartî heye yani dîs hatta hevdê vê me hêjî karin hilbijêrin hem ji bo zimanê me hem ji bo çanda me ev jî gelekî qîmet e em vêya jî bîbêr bixin. Belê. Saat xweş mamoste. Sağ ol, hoş Sîwan Payêdar müzîkçen hûn bixêr hatin sersera serçava re hatin. Gelek Hûn çawa ne başin inşallah. gelek spas nizanim ez sormacî bersî bidem, kirmacî bersî bidem ya soranî bersî bidem ama ez gelek keyf xweşim ku ez îro li virim gelek spas bo we gelek şerefmendim ku ez digel mamostaya rûniştî me û digel te jî rûniştî me û müzîsyenê me ezîz bo min tişteka nû e tişteka cuda ye ku ez li virim wekî müzîsyanek li başûr yani من ما زیاده اوقات اکو ناز نکن مخابن اما ان شاء الله جفرشون دا ام زیاده تر اکو ناز بکن و خونا مجی اوه کو موزیک که جواز و جدا چه بکن İnşallah mamosta bernameye ke teri tüji be bisaya ve iro saat hoş. Gelek spas. Gülay İncas Stranbêj mamosta gelek spas tıkım Malavava. Müzikşen Ali Ekber Ergün, müzikşen Haluk Devrim Keskin. Gelek spas tıkım Malavava. Belem dest sohbeta xwe bikin mamosta em were dest pê bikin hûn hin akademisyenin hûn hin dengbêjin hûn mirovekî pir bi qîmetin ji bo me mamosta. Em kilamên we her tim godar dikin, dengeke xweş, stranên xweş em ji we her tim godar dikin. Lez veya merak dikim mamosta dengbêjî ji bo we çi îfade dike? Yani li gorî herêman cûr bi cûr kilam hene, cûr bi cûr makam hene em ê ji wana jî mînak îro ji we bistînin. Lê di serî dez veya merak dikim dengbêjî, stranbêjî ji bo we çi îfade dike? Belê di nava bêjme xwişka xwe di nava vêjeyên hemû civakên vê dunyayê wekî bîna dengbêjiya Kurdî em bêjin ji bo Fransiya Troubadour dibêjin ji bo İngilîza minstrel bard dibêjin ji bo Yewnaniya mervê bîna Homeros hebûne û dengbêjî kirine devkî vê temaşewanên me jî bizanin ku beriya nivîsarê xeberdan hebû peyv hebû belê bi peyvê axiftin bi peyvê hevre mijûlbûn li pênûsê qalemê zêdetir e meriv rûberû bi hevra biaxive rûberû rûnê û derdê kulê xwe bêje û şabûyîna xwe bêje û hezra xwe bêje eva tiştekî cuda ye di nava civakên Kurd jî em bêjin 2000 sal 3000 sal em nizanin ka çiqa dûr e di nava dîrokê de belê em dikarin bêjin hindî civakên Kurd hebûne li dunyayê dengê wan jî hebûne dengbêjê wan jî hebûne em evî dikarin bêjin eva dibe çiqekî vêjeya devkî çiqekî çawa
تماشوان هنه گهدار هنه گهدار د دیوانه دا براو دبن د اوده گندا دا کوشکا دا براو دبن د خانیه دا براو دبن مروکی دو مرو یان سه مرو روتنین یک امبیجن چیروکی دویجه یک قبلکا دویجه یک کلاما دستره و د ناوا کلاما دا جی ev civaka ev xwendevano guhdarî dikin evna xwe dibînin navda dîroka xwe dibînin jiyana xwe dibînin jiyana xwe dibînin behsa bavkalê wan tê de heye behsa lehengê me tê de heye û behsa qehremanên me tê de heye behsa Rostemê Zal heye behsa Memûzîn heye behsa Siyabend Xecê heye Heso Nazê heye ev jî di folklora Kurdî di folklora Kurdî bingeha çandê ye zbêj me xuşka eva hêdî mixabin bi tekno kültür dibêjin bi çanda teknolojiyê em dûrê hev xistin em gelekî dihatin berhev ese li şevê zivistana û civak berav dibûn xaniyekî berav dibûn xaniyê dewlemend hebûn xaniyê dewlemend deriyê wan wekirî bûn namdar bûn ji bo hemû kesê ji bo cîrana ji bo feqîra û rêviya evana berav dibûn û dengbêjekî dihat û dengbêjê dîvanê bû yan dengbêjê vî gundî vê herêmê bû dihat û ji wan re kilam digot û sohbet dikir ne ku tenê hema dengbêj bistirê em bêjin maşallah te xweş istira ev tenê nebû lê çaxê civak were ciyekî tiştekî sosyal tiştekî çalakiyekûn çalakiye rûberûne pirsa hev dikin ka kî çawan e kî nexweş e kî baş e daweta kî ye ev tiştana jî ev pirsana jî di nava vê civakê çê dibûn mixabin îro eva em li hev dûr xistin eva kültura modern telefon û hevdû ev tiştê dîn mixabin mamoste erê xuşka me ez dixwazim bêj me xwendewana bêj me xortên me qîskên me ev ê di pey me da tên divê meriv çanda xwe ya kûr gelekî tişt hene meriv evana ji bîr neke kevneşopî hene tiştê dîrokî hene hemû ziman tê da ne berî evlî ziman ev kesê ku bêje ez dixwazim bibim dengbêj û zimanê dayîkê paqij neaxive ev jê re pir eyb e belê me ji bîr kir qewmên tiştê dîn çêbûn û gotin me bîrkin me bîr kir gotin me tunene me got baş em ê cîranê we bin heta hûn bêjne me hûn hene lê îro êdî em dizanin dünya dizane êdî eva çanda heye eva dîroka heye eva zimana heye bila jenerasyona nû li vê çandê folklorê xwedî derkeve û mezinê me jî dewlemendê me jî bîna berê pişta dengbêja bigirin pişta stranbêja bigirin pişta hunerê bigirin destê xwe li pişta hunermenda bidin bêjin belê hûn baş dikin em li kêleka we ne evî dixwazim ciwanên niha jî bi rastî mamoste bi müzîkê re bi stranan bi kilaman re pir alaqedar dibin yan hes dikin bi rastî yani hayatê de nikarin bigêjin we û heqeten jî yani pir bi qîmetin lê hewil didin mamoste lê ciwanên aneka bawer dikim piçkî bêsabrin dixwazin zû bi zû hani gotineke heye mamoste dibêje kes rojekê de hin nakşe serêdarê lê ciwanên anekan bixabin ev hingî heyama dijîtal jî zêde bûye ji bo ku her tişt dijîtal her tişt zû bi zû çê dibe ciwanên aneka jî dibêjin em ê rojekê de em ê bin serkeftî em ê pir jêhatî bin lê wisa jî nabe ne wisa ev ke de emekeka zêde dixwaze yani rûyek dû û dirêje bawer dikim em ê basa çîroka wê jî bikim bi rastî ez merak dikim hûn şikengî de vî karî dikin hûn çima vî karî re mijilin bi zarokatiya xwe hûn dest pê kirin an jî diya we bavê we teşvîq kir em ê basa vê jî bikin lê mamoste dixwazim mêvanên din jî ez nas bikim Siwan payedar ji Ervîlê ji Hewlêrê hat ti xêr hatî mamoste dîsa ser
چاوار هاتی گلک. از خوازم تناس بکم مامۆستا ئانەکە ئینسترومانەکە جودا لە بەردەیە بله ژێرت بێژن ساکسەفۆن نەوسا باوار دکم ئەمە سۆڵێکشی شتە گۆدار بکن لێ تمام. سەری دەستخوازم تەناس بکەم دخوازم بێژم سپاس بۆ مامۆستا گەلێک تشتێن باش ئاخافت گەلێک تشتێن جوان ئاخافت ئەما ئاینی دەمدا و دخوازم بێژم تەکنۆلۆژیا شتێکی باش بووە بۆمە بۆ خۆرتێنمە ئەم جوان حەز بکن نەوسا ژبەر و تو دکاری هوەرێ خۆ پێشانی هەمووی دنیاە بدەیت و کەلتوری خۆ پێشانی هەمووی دنیاە بدەیت بە ئینسترومانتێن جودا بە میوزیکێن جودا ئەو چێتر دەبە ئەرێ بەلکی ما هەم پیچێک عجلت بکەین لە تشتا ئەما حەزێمە زۆرە خەونێمە زۆرە ژبەر هەندێک خەونی مەژی ئەوەیە و ئەمە زێدەتر ببیت جیهانی میوزیک ئەمە ببیت جیهانی و دنیاژی بەرەو پێش چوویە و ئەژی وەکی خۆت بێژم مەسەلا من ساکسەفۆن هەڵبژارد ساکسەفۆن ئامێرەکە و ئەسلیوی بەلجیکیە بەلجیکە دروست بووە یعنی هەتا پارەی بەلجیکاژی بەری ڕسمە ساکسفۆن لە سەرویدا هەبوو ژبەر ئامێرەکە گەلک بە قیمەتە جوان ساڵی 1998 هاتیە دروستکردن داویە ئامێری دنیایە و هاتیە دروستکردن بەدەستی و ئەژی گەلک کەیف خۆش بووم و ئەو ئامێرە بژانم ژبەر و لەناو میوزیکامێ کوردی کەم بوو و مخابن ئەو قاس بکار نهاتە بوو پیچێک لێ دەرێ پیچێک لێ دەرێ بەکار هاتە بوو ئەما گەلک ینی تامێوی کوردی نەبوو ئەرێ تامێوی مەسەلا جاز بووە ناو سترانەکە کوردی تامێ ئەما من خواست وسا چێ بکەم و تایبەتی ستایلی فانکی Yani براستی çandame de prani blur heye, nayik heye. Yani çandame de prani ev enstrüman hene. Çandama Amer'in mesela Amer'in fudari bejin gelek zireken. Baştır dikarın ku müzik lebxen u Amer'in usal lebxen ku asanaj boma. Ben hende min khast او Amer'e bikar binim. Vazci hawlere پیمانگاه هنر جوانکان کنسرواتوار لکرواتیا و سر موزیک مخوندیه بله سر و انسترومانی آن نه او گشتیه اما کنسرواتوار من تایبت جوی خواندیه او اکادمیا هنر جوان aynı her لهولere من arbiyle من خوندیه و از وقت پیشکشکارک جیمال kanalın جدا ام پروگرام چت کنج bu müzik و گورانی اما bu وکی بیشم تشتی نو مدرن اما تبلی هفک چی بکی. موسیقی مدرن و اکم منبر هفک. او کاورد بیشن نه سو وکوی اوت کن. چما اف انسترومان یا چاوا بالا وکشان؟ مالبات من دیامن بابی من هر دوجی موزیسیانن. دیامن جانیاری آمری فلوتیه. فلوت. و بابی من جی جانیاری آمری پیانویه. پیانو. گله باش. اوجی فلوت دجانه. و أجي بري كده سبب كم من فلوت دجن يواش يواش من خاص كو فلوت زيادة كلاسيكة تون كاري مثلا تونن شرقي دبيجن مثلا تونن كو دكاري موسيقى كردي ويا موسيقى هدية نفس ولا فلوت أو كترة بالضبط يعني إجبوي كلاسيك ميوزك زيادة كارده من خاص تشتك جواز شكم بتابعتي له أربيل وستران موسيقى سوراني ومن قد كم بو من خاص او بكار بينم نوان سترانا او ام جيلك نو چبكينكو sohbetش خو از işte sol ekiji bu fazla mamosta merak dıkım براستی باور دکم kanalama da yani de avkama da programama da enstrümana kavsa ne hatiye ledan خوشکم وقتی که ما پروگرام دنگبیج است اکبر جی و بزانی ما به ساکسفون شی هبو دنوا موزیکان دوا بله ما پیدا دنگبیجی استرایه دنگبیجی ما استرایه بنگه ها دنگبیجی به ساکسفونی لیدانه از سر فکر برای خواهمه راست بیجی لحف هات نه سما بله لحف هات جدا درکت باور تشتکی نو هر دم لازمه بیجمه خوشکوخه بله لی چاندا ما یا رسن یا فولکلورا کردی یا رسن مرو نقطه نقطه او بلا بنگه چندامه به بلا پیش بچه بلا رنگ به رنگ به بلا تشتی نو درکبن پیروز دکم برای یعنی ام کارن تکن ناف هفدو لم چندا خوش بیر نکم ام کارن تبلی هف بکم باور دکم واجی بحث کر یا تشتی جداجی خوشی درکه بهوله و آنکه جوانین آنکه جمع مست هر انسترومانی مراقت کن نوسا یعنی تشتین جدا تشتین انترسان از بیجم مراقت کن
خورتين ما ييرو نتني انسترومنت يعني هاتو لبناني بله. مثلا على دي جي هنا وتشتي موسيقى بهفراتشت كان بوب جيتار ميوزك geleki حظ الكترو ميوزك بهفراتشت كان دقال سترانينج مثلا كرديان كون و الكترو ميوزك بوب ميوزك هاوس ميوزك او تشتين قالك بالكيشة مثلا لدرفا زيدتر جهدار دبن جهدار دبن يعني هم سترانن ما موزيكين من عين جبير كرن هم جي جوانن انا كان لغوري حياه مخه سترانن كيف وزيدتر دبت انترناشنال انترناشنال دبت زيدتر خلق جهدار دكا ام ديجين همو دنياي نوسا ملت ديجي كناز دكا او جست رانا يا كويا او يعني جبوما باشتره اجا تجمره چلخي ما وای مخه سرچا هم سولك işte godar Vay, am aqa serçe. bahsa vekir ساعت خوش مالا بابا براستی ایروش بام جیبو جداهی یک نو سامان ماست برنامه رنگین دست پت کیروش دست فکر دوام دکه دنگ بیجیجی هم دکارم به هفرا بیجی دنگ بیجیجی بله تجربه چه بیجی ما ماست ایرو والله از همه چه بخوازن سر می هنکی سر هرمن دنگ بیجی ام باس بکن پاشم کلامه وان بیجن باشه برا yani جور بجور لگوری هرمانجی ادی مقام دو گهرن ام بحثا وان بکن ام کلامه خو بیجن بله والله امی وکی میناک ام بیجن ایریوانه هرچیا ایریوانه 1954 والی رادیو روانه ایریوانه جبوی زحمتا خباتکارو کدکاری و رادیوی گلکی سپاس دارم حجی چون رحمتی خازم جیرا گلکی کلامین خوش سترانین خوش جمع رایشتنه ترزا ایریوانی هنکی فره سوکه حسایه و مرف دوزان کرت دریجنینه گلکی بدنگ بلند ناسترین چاو ام بیجن بهنوان فره هیدی دو ادید بیجن بهنوان فره یا سرحدی وکی ام دزانن بری بی موزیک بیه قوت دنگ بیه قوات دنگ بیه و هرچی بلند که استرایه دنگ خو هلدن به لی هرچی که بلند استرایه چوه بر عسمانا جرا گوت نه و هازا دنگی تا خوشد لی بلی همو کسین
استرایی دنگ بیجی کری دنگی وانان نه اوقا ام بیجن دو قات سی قات بونه اری خوش کامه دنگی ساکن جی هنه لی ترز وان ترز سرحدی بچکی رب گوتنی وان زیده شد بهورا هشکی هیه چوینا جوری هاتنا جیری هیه به زمانه کی گلری داخل بلا هرکس بزانه که چیه بله یک جی مقام بوتان دنگبیجی بوتان جی وکی زاروای کردی بوتان سرحدی اوقا بفهمنا که بوتا چه گوت گله که جمره گوتیه گله که گوتیه اره فهم نکن بله از دویم وکی برای من جی گوت تکنولوژی مدینه جم هف بله آلکاری تکنولوژی ام دکارن ام بیشن هرمن جدا دوکن جدا بین نجیه که کو ام هف ناسکن و دی بنا سورانی ام بیشن نه زمانه کی جدایه سورانی کردیه و هر وها دملی نه زمانه کی جدایه اوجی کردیه و بهدینی کردیه جراد بیشن کرمانجی چوا بنا رد هاوزا فرهنگا زمان کردی وره چیکرین کو خورتن میه نور رادبن بلا لیمیزکن و فرهنگا بزنن که اوا ام دبیجن وها ماموسته قدری یلدرم حزر رحمت لیبه یلا کی پرتوکن خاص یه افغانی جمره هشتیه اوی دنوا پرتوکی خدا بحثا شیوه فیلی گریه فیلی من نو بهست مگو فیلی و کردی هیه کردیه فیلیه چقا خاص ليه ميناك جداية دنما برتكو خا ميناك جداية حسن رحمة لي كداوي ممنون ام دخازن ايدي بآلكاريا تكنولوجي برا كردن ما يروي حمو دنياي ايدي ایرو خباتا ما ترازیا مروانتیه لحمو درا یکه به اردما به اخلاق به خبات به چاندنی به زمان به هنر برا ام حمو ببنه یک ام هفدو فام کن ام هفدو ببهیزن گهداریه هفدو بکن بله از کرده که ام بیجن لدري دنياي لدرجة دنياي جهداريا سوراني جبكت جهداريا بهديني جبكت جهداريا مراقبة بكت جبوي في زمان كداوي به هبت كد لازم ها خوش كامل بله ترجيها مروف دبيت أوا چاندا منه فولكلورا منه من جلك بهيس برنامج من شاقي دست بكربون از بو ميواني مبو جلك خورتا دقو ما مسته کالکی می پیرکام زاو هشتاد که دو سال درباز بو گو ماموسته باوی من دایکم جی هشتاد که 2 سال دی درباز بو امجیش هشتاد که ماموسته دنگ بیجیو ما خواسته وقتی که هنگ رخنه دکرد گو اف چه اوقاس لیلی لولو لی ایکو فهم ناكن وصار يكو فهم ناكن يكو نزانم بيج برا افجي هبه برا تشيكرني نو وكي برا مغوتو يه ايرو يه بتكنولوجي يه خطابي حمو دنيا ديك برا تشيبن ان شاء الله ما مصدر اري ام كلامك ايريواني بسترين كرم كان زانم ما مصدر والله جان قازن بلي ام ايريواني ام دس بكم ترز ايريواني جام يكي بسترين كاني
قصاکانی که مالا باوی مکه گندو قصة مقام باوی مکه آلی که نیوی جگرم سامایه خرامک دیو خرامك سر توني ستبني ويتي ما في ستازري مزار كوني وزي تانغا روجي تناوينم تانغا شبه هر مخوني ديو هر مخوني مالتا و ما مستر يعني تبيجم تقو ضرب كنير وما مستهن ساعت خوش بيعة إيريفاني بو أبا يا إيريفاني بو هرزا إيريفاني كلا إيري خوش كمان كد داري خبطة سر كلام إيريفاني هنا جواد مرواني سپاسدارم جبورا من تلفوني جي آخفت چار جلد سر کلامو سترانین رادیو ایریوانی بمنوت ایوان نویساندیه و پرتکک نویساندیه چار جلد جواد مروانی لآلمانیا دجی ممنون جبونا کداوی سلاو ریز جرا ساعت خوش ما مسته ایجا تو گفت هم چیروکاوان هی ما مسته و مثلا چیروکاویات کاریش مرا بیجی لی خوش کم اوا کلامک اوینیه كلامك ايفين اري دنوا كلامي دا دبيجه كچه هيا چنينه نوي حرمتي بيريوانه اوا حسكريه بيريوانه هيا بيريوانه ام بيجن دغوندا دنوا چاندا كرديا بري كسكي حسبك را اوقاس حساي نبو بنا ايرو جو تليفوني وكا بيجه ورا فلان كري مقابل نبو بلي دبي از تانگا روجی تنابینم از چقا بکارم آنجا ورم خوناته و گدینی نه بحثا اوینا خود که بحثا چقا حزد که بحثا حز خود که کلامه که اوینیه و حسایه استراناویجی حسایه مقامویجی خوشک و مرو گوه بده و کیفی لهل ده پرانی اریوانه کلامه وان لسر چیه مغمسته لسر اوینه لسر چیه پرانی بیجمه خوشکا خواه لإيريفاني جي سرحدي جي بوطانجي إيراني جي كلام تاني لسر أفيني نينن تاني لسر أفين داري نينن كلام لسر همو فولكلورا كردي چاندا كردي يا ناوروكي ام بيجن يا جيانا ناوروكي جي هيا شين جي هيا ديروك جي هيا يعني او قوماندنين دناوا ديروكي دا هاتن نويساندن جي كرونولوجيا وان فلان دمي فلان صالح فلان دري اوا قوميه وهابيه بحثا كلام ديروكي بسانن كلام ام بيجن دستاني هنا او ابيك دي بيجن جيرا اوانا بنا ممي الان زينا زيدان اوانا كلام خاصن ابيكن يبرين چاوا حزر رحمت لي احمدي خاني اف
اپیکا کردی یا مموزین آنیه دنوا دیوان خدا نویسیه نکی موتیفین دینی موتیفین تصوفیش دانیه تیدا و دیسا بکو نهشتیه و بکو. هر دو حسکری بگیجنه اوه داری متافور هیا مجاز هیا دبی کرد دوین کو کرد حاجی هاو بکن لبلی دناو مدا یه وسا هنکو حزناکن حسکریه هاو ببینن وەکە بەکو ئاوانم بێژن خۆتت خەنا بەراوان ام دوین برا بکو تنبن بەکۆ تنەبوون بکو تنبن خۆزی حسکریه هاو هبن خۆزی سات خۆش مامۆستە ساغ بی گولای ئینجاز ستان بێژێکە هێژایە کامە ژێژی ستانێکە خۆش گۆدار بکن خوشکامی گلای ام زودا ناز دکن ساعت. پیروز دکم هم خباتی وی پیش داده چه هم دنگی خو پیش داده چه دەنگێکە زەلال خۆش نەوسە دنگی خوشی پیش داده چه و دسپی کاویدا از ناز دکم خوشکا خو سرکفتن جیرود خازم برا کرم که سات خۆش کەرم کن Ez inha سر چاو Heyledini mi güç ya Heyledini mi kokusu var bu ne? Ezil serçavi teyre şu bele tüccar delo ezil serçavi teyre şu bele tüccar delo
كل مالي قزي قندي وبدفن خورتي قندي محل انضير ليلك جيت وتري Keleş kurban tüperdi Pürbedevi Pürbedevi Eğer inkar ya hak ya dilimiz neşahat ver Eğer inkar ya hakkı dileme teşahhad خوش مالتاوا مالتاوا گلکی خاص گلکی بو خوش بستران بله اوا دنوا پروگرام مدت تنبو به هف گوتن دیت ده خوش چه بو ناسا خوش چه بو ساعت تج خوش کم دستم ماما نجی سا- خوش بی دستو حمویان صاحبه گلک سپاستکم ماما استیجام دوام بکم گلک پرسی سرسره هفدوتین پرسه کاتیت بجم متیم بالک ام هرتم گودار دکن تماشا دکن پروگراما هفدنگ ده پروگراما دنگ بیج ده تماشاوان گوتی کریم جدو خوازه بدنگ بیش به چه توصیه دکه برای چاوا برای که چاوا برای بمشینه سر چاوم اوا دکارم بیجم سالی مشستن دزارنتیا خو حتی ایرو از بیجم 10-12 سالی داوی سر دنگ بیجی خبتی ما لبلی علاقه من به موزیک بری ده پاشتا هبویه بیجم خوش که خو وقتی چند سال یا خودت بیجن ماموسته؟ ادکارم بیجم دما مدست به دبستانی کر وی سالی ده مدست به گوتنی جکریه هم بسترانان و دست بکرن کلامان سترانان مدست بکر ستران. لبلی سترانین دعوتا ام بیجن از 10 سالی 8 سالی بوم دچوم دعوتا 8 سالی. بله ذهنا من سر موزیک بو هر تم سر گوتنا بو سر ورگراندنا سترانین گووندی گوونده بله لی بهفرا دگوتن و دریج دکرن و دگو برا حوالی میجی لمی ورگرینه مرقا من سر هبو بیش مخوش که خو از اصلا دور نبو لوی چانده موزیک لگوتنی تشته که موزیک وصایه نوصا کتک بله. و دماره مره یعنی مره حیات دنی کار کارکیدم بکنه بله و راست بیش خوش کامه از جبوی تماشاوانین ما یه دبی کوری متخاصب بدنگ بیش دنگ لازمه بری اولی دنگ کسا لازمه که کسی گهداری کرن و
بالا وان بکشینه هناك جرى از حنك دكم بدنگ بيجي تينا برنامج دنگ بيش دروا نوا برنامج نا دروا اي برنامج دبيجمي لمالي اول متقرن دبيجن اجد خازم بما برنامج بيجم لمالي جبوكا مرة دوسي كلمة بستري هكي بوكا ما قوتا تسعد خوش هركا بوكا اللي دنگ لازمه نكو دنگ تاني تشتك دل لازمه هنرا خباتا دنگ بكاري دنگي خوا بخبتيني افجي قابلیتك قابلیته خوش کامه افجي قابلیته اوا دو به پرورده یاد به ماموستا کسی کو پرورده به وصا پرورده دبه دنگ هبه دنگ هبه و پرورده هيا و قابلیتا گوتنی مرو دکاره هیمه مرو دکاره هیمه لی هر دم زینا مروا یعنی حسکرن بری همو تشتا حسکرن تی حچی کسی حجی دنگ بیجیه بکه حجی گوتنی بکه و بشاف بروش قالكي دنگ بيجي ما كلاسيك ديفيجن ام بيجن ماموستا احمد ارس عمركي شخص سلامت دخازم دستي ماشتكم ماموستا احمد ارس نويسيه دنوا برتوكا افضل زينيكي افضل خونكي دبينا افانا جرا ديفيجن دنگ بيجي ما كلاسيك بخونا دبونا دنگ بيش خون ديتن خونا خدا و یکی تشتک دایی یا دستور دایی یا پیرکی یا ذاتکی مزن دگو تی رابی ببی دنگ بیج و وساد بو افضل وساد دست بکریه ایدی اوانها او موتیفا دنگ بیجی ایرو تنخش کامه بله یعنی نزانم هم چند ساعت رازی نمی بکارنیان به خون و خیالا دنگ بیجی هم رازین دبه خوازی تشتکی بسببا اون پیش روزا دنگ بیجی اون چاواد بینم ماموستا اری خوش کامه مخابن یعنی وقت يعني ای با تما سر اوی سر شاگرد هوستاتی خوش کامه شاگرد هوستاتی جی پشتی دنگ بیجن کلاسیکیه به خونه موتیف شاگرد هوستاتی هیا هبون ایرو ارجی دی بو تکنولوژی استفاده دکارم تکنولوژی شاگرد هوستاتی بکن بله هر تشتا مزن اوکو جواتا ما مزن ما روشنبیر ما سروک عشیر ما دولمند ما میر و آغا و بگ ما قدر دنگ بیجی بزانن قدر دنگ بیجا بگرن مگر به آبوری مگر به قدر کنا رومتی و هایا وان پیهبه و دستی خواله پشتا وان بدن بیجن تو تشتکی باشتکی ساعت خوش مدیا مجی برا پشتا هنرمندا پشتا دنگ مروین دکارن موزیسیانا دنگ بیجا و مرو بسی دوسی کلامان ناو دنگ بیج مخوش کاخه اوا شغل دوسی کلامان نی نه خورتن مهنه خوشکن مهنه دوسی چار کلامان هیم دوین دسترین دقانال دا دویژن از دنگ بیج فلان کس اوا دبه دنگ بیج حقارت ز دنگ بیج را دنگ بیج ما یک کلاسیک امری خدا نوی شغلی دکاری ببی ستران بیج لی دنگ بیجی تنی استراننه دنگ بیجی دیروکزانیه دنگ بیجی کفن شوپیا کردیه رابون رونشتاندنه موزیک همو تشتی مقام اصولی چوا دنگ بیجی کلاما چکی زانینه دیروکا عشیرتیه زانینه دیروکا کردنیه زانینه و بکاری تا 20 کلام 5 کلام آرشیوا دنگ بیجی استرا کو تجی بکاری 19 کلام تجی چکی دانی سر او تو بی دنگ بیش ساعت خوش انشالله تماشاوانن ما جوانن ما جي باش قدر بكن يرو ماموستا او جي بيتر ابو خبتن ابن دنگ بیجه که هیجا ایشالله پیشوره جده بلکه استران بیجه می دنگ بیجه می جی هیجا در که من هولی ماموستا جوانن ما مزن ببن بکی جنوه ایشالله حیات ده نکار نگه خوبا به جنوه لدی ساجی هولی خیرتا وان جی باشه ماموستا بوی آوای چندا ما نایج بیر کرن یعنی دما کس استران بیجه که جوان بینم آنجی دنگ بیجه نه دنگ بیجن لی هول ده کد بیجه یعنی خباتکاری دنگ بیجه که فهمته لو راهین یک چندا خود دبن هینی زمانه خود بن او جی دولمندیه که او جی بیبرانی که از بیجم ایجا ما مستمع بحثا تارزا کلامان کر ما گوت لگوری هره من دو گهره ما ایریوانه گوت تخوازم یک جی بوتان بیج اره بوتان
تکی جانش برای بیجی ماموستا بوتان گلی و موسا بگی خویتی اوا تشتکی بالکشه خوشکا من اوا ما لسمینارا ادبیجم شر نخیبو مسرد آخفت اوا لسر جیرانیا باوریانش جی ام بیجن کچکه کی آرمنه و لاوک کی کرده و کچکا آرمن دینیوی جدایه و لاوک کرد جی دینیوی جدایه لیبله خماوانی نه هفدو حس یعنی کرنه اوینداری همو دیواری همو تشتا خرادکه و درباز دبه درباز دبه هل دوشینه و اول کلاماجی جرا میناکه محمد عارف جزيري حزار رحمة ليبه سر ترزوي امي بسترين بيجن قوليو حسني خويتي حجي موسى بقي خويتي كرمكم ماموس قولي قولي قوتي موسى بقي خويتي لو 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 اخ لو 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 وازقلو مي يا زاخشي كلا لو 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 زوزالي مي روج سجاراتو بداري خاجي سرسنجيلو اخ لا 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 پاشای باوی خوامیم دگو صد ودنی جانی کلی بکوی قبل وسرمانا لا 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 نعوله امون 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 دست من ادای واز گلومی تجبريه لي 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 هرد داناي دقو موسى بقي خويتي توي هندي شاكو جولو لا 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 سرسنجي من عبد الله خدي دراني مبكشي لا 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 بكلمة نايم صاد وادني جاني قولي بكذب عزيز سانا يكسر قولي هوا لولو نمو نمو نموين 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 دس من دا وازقلومين
نمان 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 كل تقوم وصابقي خويتي لا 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 واسقلوا مي قلاتيني عزي رابم كيسة زيري عثمان يا لا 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 خرهليني عزي بچم بگم تختي پاشا لا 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 بهجيني وجي پاشا دردي منو موسى بگي خويتي درمان نكير عزي حطوالي اجنب يا لا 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 أمان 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 دست من دا ساعت خوش مامۆستا مالەوە مالەوە هەموویانەوە دەنگ خۆش مامۆستا دەنگ خۆش هەر بژی هەر هەبی ئینشاڵڵا مامۆستا یانی ساتاتە خۆش مامۆستا مخابن ئۆختێ منە بە خۆزی ون لێخن و بێژرم حتا سبێ وە گۆدار بکەن ساتاوە خۆش متین بارلک دەنگبێژ متین بارلک مامۆستا gelek سپاس مالەتاوە Ez jî spas گوتنە darim. کاتێ بداوی هەوی تکاری بێژی Maliyewa daviyê dibêjim huner ev tenê nine ku mirov tenê ji bo xwe bixwebite. Di kaînata vê gavê em tê da tu tişt ji bo xwe tenê nîne. Muheqqeq ji bo tiştekî dinê jî. Meriv ji mesuliyeta li ser xwe bîne cî û mesuliyeta ji bo civaka xwe, kültura xwe, folklora xwe jî divê meriv bîne cî. سات خوش سیوان پایدار موزیکشن gelek spas dikim hûn jî ji Erbîlê ji bo me hatin gotina katê bi dawiyê bitî ji karîbêjî gelek spas gelek keyf xweşim bo min şerefekî mezin ku îro li TRT Kurdî me bi mamosta mezinim bateme û tenê dixwazim bêjim ku ew kesên yani rêj û hurmet bo hunermend hemû û bo stranbêj hemû bo dengbêj hemû ama ne tenê ew kesê ku mikrofon destê wî de ew hunermend e müzîsyen jî hunermend e şaîr jî hunermend e wan jî hunermend in tenê wisa nebînin ku kesek mayk girte destê xwe stran dibêje ew hunermend e müzîkjen jî hunermend e gelek spas müzîkjena dikim gelek spas bo we ez gelek şerefmend bûm îro سات خوش مامۆستا هەر هەبی ئەم ji gelekî memnûn bûn gelekî kêfxweş bûn ساتاتە خوش